جیڑھا اڄ اماں ابا، اماں کھیر پلایا ہے نا، اوندا میرا زور لا تے۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ رسالت! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! جزاک اللہ۔ دین آیا، دین آیا، دین آیا، دین آیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 8 منٹ ہن ٹوٹل اذان وچوں۔ تے سب توں پہلے تاں میں شکر گزار ہاں بھائی اعجاز رسول عطاری صاحب دا۔ اور اڄ میں خوشی ایں محسوس کریندا پیاں کہ جیڑھے ناں دے اتے اساں جمع تھئے ٻیٹھے سے، اساں اپݨے دل دے چنڳے بھلے معاملات ہک سائیڈ تے رکھ کے اڄ نبی سئیں دی کال دے اتے، لبیک یا رسول اللہ دی کال تے، تساں ݙٹھے سٹیج تے جلوہ گر شخصیات، برادرم اشفاق صاحب، برادرم ملک اظہر صاحب، ملک مظہر صاحب، اور ڈاکٹر، میرے بزرگ ڈاکٹر غلام نبی صاحب، اور محترم حاجی عبدالرحمن صاحب، حافظ عاشق حسین صاحب، میاں ملک اسماعیل آرائیں صاحب، سارے بزرگ، میاں مظہر حسین قریشی صاحب تشریف فرما ہن اور دیگر احباب ذی وقار تشریف فرما ہن۔ تاں میں خوشی اے محسوس کریندا پیاں کہ 2015 دی یاد جیڑھی ہے، او دوبالا تھی ڳئی۔ او گھٹی کوئی نہیں، جیڑھا علم بغاوت سچ دا چاتا ہاسے، او سچ دا نعرہ جیڑھا ہے، 2024 اچ آ کے او نظر آئے بھئی اساں ہݨ وی سچے نال کھڑے سے۔ اور انشاءاللہ قیامت تک سچ دے نال کھڑے رہسوں۔ جھوٹ دی سیاست کیتی کوئی نہیں تے نہ کہیں کوں جھوٹ والے نال کھڑݨ ݙیسوں۔ اساں وی جنت اچ ونڄݨے تے ساݙے جیڑھے قرب و جوار دے لوگ ہن، ساݙے جیڑھی سنگت ساتھ ہے، اے وی سارے جنت اچ ویسن۔ دوست او ہوندے جیڑھا اپݨے آپ کوں وی بچاوے تے ݙوجھاں کوں، دوستاں کوں وی بچاوے۔ اے نی کہ آپ جنت والے پاسے تے ݙوجھے کوں ہدایت ہی نہ ݙے سڳے۔ اور الحمدللہ اے میں خوشی کنوں آہدا پیاں کہ آرائیں برادری دی سرکردہ شخصیات اور اتھوں بھلار برادری دے احباب اور قریشی برادری دے بزرگ اور جیڑھے نوجوان ٻیٹھن، اے 15 دے وچ ٻہوں چھوٹے ہوسن، 9 سال دے وچ جیڑھا کجھ اللہ پاک نے اتھاں معاملات کیتے ہن، او بزرگاں کوں پتہ ہے۔ جیڑھا اساں بغاوت دا علم چاتا ہا، اڄ الحمدللہ ساݙے گھراں سکون ہے یا بدامنی ہے؟ 15 دے نسبت اڄ سکون ہے یا ناجائز ایف I R ہن؟ یا کوئی غلط اتھاں ڈکیتیاں، چوریاں، او تاں ویسے تھیندیاں پن، لیکن فرمائشی ایف آئی آراں کینا تھیاں ہوسن 15 توں بعد۔ اے میرے بھرا سیاسی ٻیٹھن، انہاں کوں پتہ ہے۔ اتھاں اے چیز کوں اساں آ تے روکے۔ تے ہݨ انشاءاللہ میں، کیونکہ تقریر تاں بھائی اعجاز صاحب نے کر چھوڑی، اڄ ولا تہاݙے در تے آئے کھڑے سے۔ اگر کہیں کوں ݙکھ ݙتے سے تاں اٹھی تے او ساݙا گریبان پکڑ سڳدے۔ اور ایم پی اے بݨݨ توں بعد وی ایویں آکھسوں، 5 سال اچ اگر اساں کہیں کوں ݙکھ ݙتے تاں آوے ساݙا گریبان پکڑے۔ اگر کہیں دا بھلا کیتے سے تاں اوندی جزا ساکوں اللہ ݙیسے۔ کہیں دی تاڑی نہیں۔ تاں لبیک یا رسول اللہ۔ اور ݙوجھا پاکیزہ مشن ہے، ݙیہدے ٻیٹھو، ہݨ توں، یعنی ابتدا توں ہݨ تک کوئی اتھاں کہیں شخصیت دا نعرہ کینی لڳا۔ میں تہاکوں گزارش کریندا پیاں کہ جھوٹ کنوں اپݨے آپ کوں بچاؤ، شخصیت پرستی کنوں، گودے گیری کنوں اپݨے آپ کوں بچاؤ۔ اور اتھوں دے ݙٹ فریب والے جیڑھے دنیا دار پھردن، انہیں کنوں وی اپݨے آپ کوں بچاؤ۔ دین داریں نال کھڑسو تاں دین بلندی تے گھن ویسی۔ دنیا داریں نال کھڑسو تاں چند ݙینہہ دی عزت لبھسے، اوندے بعد ذلت ہوسی۔ جتنے اتھاں سیاسی جگیرداریں نال پھردے رہن، میں انہیں کوں سوال کرینداں، چوکھی عزت ݙتی انہیں تہاکوں؟ اڄ ݙیکھو، ہک بندے کوں پورے حلقے اچوں کوئی اہل بندہ نہیں لبھیا، اوں اپݨی بیٹی کوں وی امیدوار بݨائے، اوں اپݨی گھر والی کوں وی امیدوار بݨائے، آپ وی امیدوار بݨیے۔ ٻنھے خاندانیں کوں کوئی سیاسی بندہ قابل، کوئی ایم اے، ایم فل نہیں لدھا، انہیں اپݨے پترے کوں امیدوار بݨا ݙتا۔ اور ٻئے تساں ݙیہدے ٻیٹھو، ݙو پیو پتر امیدوار ہن، یعنی ٻیا کوئی قابل حلقے دے وچ بندہ کائنی۔ اور ݙوجھی ڳالھ ہے، جیڑھے بندے اپݨے بھراویں کوں وی یک جا نہیں کر سڳیا، ترائے ترائے امیدوار ہکے گھر اچوں آئے کھڑن، انہیں کوں وی کوئی قابل بندہ پورے حلقے اچوں نہیں لدھا، جیکوں او امیدوار بݨا کھڑن۔ تے میں اعلان کریندا پیاں، میں چیئرمین لڑدا کھڑاں، میں آکھیا میݙا پہلا تے آخری الیکشن ہے، ہرساں یا جتیساں، اوں توں بعد چیئرمین کونا لڑساں۔ میݙی منزل اڳے دی ہے۔ تو شاہین ہے، بسیرا کر پہاڑوں کی چٹانوں میں۔ چیئرمین زندگی اچ نہ، ایم پی اے لڑدا پیاں نا، چیئرمین اے ٻیٹھن، جیکوں بݨیسن انہاں بݨاوݨے، میں کوئی ناں پیش نہ کریساں۔ جیڑھا قابل ݙیکھسن، کیونکہ یونین کونسل اپݨی ہک کھڑاں۔ اور میں سارے اختیارات برادری کوں ݙتی وینداں، ہیں برادری کوں۔ جیڑھے اتھاں مہاندرے دوست ٻیٹھن، جیکوں قابل سمجھسن، اوکوں چیئرمین لڑیسن۔ میں واپسی دے اتے کمپین کریساں اوندی۔ ایم پی اے وی پہلا تے آخری الیکشن لڑدا پیاں۔ ہیں توں بعد ایم پی اے کوئی نہ لڑساں۔ سپاہی بݨسوں انشاءاللہ، پچھوں کھڑسوں۔ اپݨے کنوں کوئی قابل بھرا وی میݙا نہ لڑسی۔ سارا سائیڈ تے کر بھائی۔ اے خاموشی نال چائے گھندے ونڄو، خاموشی دے نال، کیونکہ 15 منٹ بعد نماز ہے۔ تے 2 منٹ میں آخری گزارش کریندا پیاں کہ 15 توں 2024 تک اساں ظلم جبر کوں روکے، اور انہاں جیڑھے 40 سال توں اقتدار اچ ہن، انہاں دے غماز کوں اساں خاک اچ ملائے۔ اڄ اپݨے بزرگاں کوں آہدا پیاں کہ جیڑھے بندے دے خلاف میں علم بغاوت بلند کیتا، اوکوں میں پریکٹیکلی سیاست توں آؤٹ کر ݙتے۔ او امیدوار کائنی۔ تے میکوں ایندی داد ݙیوݨی پوسی تہاکوں کہ او آپ امیدوار کائنی، لیکن او اپݨے پتر کوں اتھاں گھن آئے۔ انشاءاللہ لوک اے سوچݨ تے مجبور تھیسن کہ جیڑھا پیو تیݙے کوں سیاست توں آؤٹ کر سڳدے، او تیکوں کیا سیاست کرݨ ݙیسی۔ میں انہاں لوکاں دے خلاف زندگی دے آخری ݙینہہ تک لڑݨ واسطے آیا کھڑاں۔ انہاں دے ظلم جبر کوں میں روکیساں اور اللہ رسول دی مدد نال روکیساں۔ انہاں جیڑھا کجھ ظلم کیتا ہے، انہاں کوں اوندا صلہ پہلے عوام نے 2015 اچ ݙتا، 2018 اچ وی او اپݨی موت آپ مر ڳئے، اور 2024، خدا دی قسم چا تے آہدا ٻیٹھاں، 2024 اتھوں دے سیاسی خاندانیں دی موت دا سال ہے۔ اے 8 فروری اتھوں دے جگیرداریں دی، اتھوں دے سرداریں دی تے نوابیں دی، اے انہاں دی سیاست دی موت دا ݙینہہ ہے۔ انہاں کوں مارو اور ایسا مارو، اوندے وچوں تہاݙے چوں چیئرمین ہوسن، تہاݙے چوں کونسلر ہوسن، تہاݙے چوں ایم پی اے ہوسن، تہاݙے چوں ایم این اے ہوسن۔ اڳلا ایم پی اے انشاءاللہ ساݙے پلیٹ فارم توں میݙے کنوں 100% قابل بندہ آسی، 100% سوشل میݙے کنوں زیادہ ہوسی، خدمت کرݨ والا میݙے توں وی زیادہ ہوسی۔ اگر تہاکوں ساݙے اتے یقین ہے تاں 8 فروری کوں کہیں دے منہ کوں نہیں ݙیکھݨا۔ کہیں دے جھوٹے نعرے کوں نہیں ݙیکھݨا۔ میں تہاکوں سٹیج تے کھڑ کے وی ݙسی ونڄاں، میں ٹکٹ چا تے انہاں دے پچھوں بھڄدا رہیاں کہ لبیک دا ٹکٹ گھن گھنو، انہیں ٹکٹ گھنݨ توں ایں واسطے انکار کیتے کہ اساں مولوی دی جماعت لڑوں۔ انہیں تنقیداں کیتیاں، انہیں ساݙے اتے ہوٹنگ کیتی ہے۔ اور تساں ݙیہدے ٻیٹھو، دانش وہاب صاحب ٻیٹھے، اے میرے کول آئن کہ ابے کوں اساں ایم این اے ٹی ایل پی توں لڑاوݨا چاہندوں۔ میں انہاں واسطے جو کجھ وی کیتا، میں ٹکٹ ایم این اے دے وی نال گھن کے آیا کہ ہک بندہ اگر نون لیگ کوں چھوڑ تے آندا پئے تاں اوکوں اپݨے دل اچ جا ݙیوݨی چاہیدی ہے۔ اگر او دین والے پاسے اپݨے آپ کوں راغب کرݨا پئے تاں اوکوں ویلکم کرݨا چاہیدا ہے۔ تے انہاں لوکیں ٹکٹ گھنݨ توں انکار کیتے، انہاں کوں دیندار اڄ دنیا داراں دے مقابلے وچ کھڑے ہو۔ اڄ اذان ݙیوݨ والے، امامت کرݨ والے دا مقابلہ انہاں خون خواریں دے نال ہے، انہاں شراب وچ بدمست رہݨ والے دے نال ہے۔ تساں دین کوں اگر تخت تے گھن کے آوݨا چاہندو تاں 8 تاریخ کوں کرینہہ دے اتے مہر مار کے انہاں دی سیاسی موت کوں، انہاں دی سیاسی موت ثابت کرو، تاکہ اڳوں اے سیاست کرݨ دے قابل نہ رہون۔ وعدہ کریندو کہ 8 تاریخ انہاں دی موت دا ݙینہہ ہے، انہاں دی سیاسی موت دا ݙینہہ ہے۔ انشاءاللہ انہاں دا جبر، انہاں دا بدمعاشی، انہاں دی غنڈہ گردی اور انہاں دا ٹاؤٹ، جیڑھے لوکیں کوں ونڄ کے دھمکیاں ݙیندے ہن، جیڑھے لوکیں کوں ونڄ کے پیسے دا لالچ ݙیندے ہن، اے 8 تاریخ کوں انشاءاللہ اپݨی موت آپ مرݨ ویندے پن اور دینداراں دا نعرہ انشاءاللہ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت دے نعرے مریندے ویسو، مہر مار کے ثابت کریندے آسو، نال مہر دے نال نعرہ وی مارݨے، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اور اے پولنگ، داؤد ارائیں پولنگ، گوندل والا پولنگ، ناچکے پولنگ، ایں پولنگ دے اتے شام کوں ہیرے والے دے اتے جشن ہووے، اے لوک منہ اچ انگلی پاتی ٻیٹھے ہوون کہ اے وی لبیک جیت ڳئی ہے، اے وی لبیک جیت ڳئی ہے، اے وی لبیک جیت ڳئی ہے، اے وی لبیک جیت ڳئی ہے۔ روہیلہ والی دے وچ وی لبیک جیت ڳئی ہے۔ شام دے 12 وڄے اعلان تھیوے کہ لبیک ایم پی اے وی جیت ڳئی ہے، لبیک ایم این اے وی جیت ڳئی ہے۔ اوں توں بعد دین دے ثمرات ݙکھائے، دین دیاں برکات ݙکھائے کہ تہاݙے ایم پی اے، ایم این اے بغیر پروٹوکول توں تہاݙیاں رکھوالیاں کریسن۔ انشاءاللہ تہاݙے ٻالیں دے حق واسطے اسمبلی اچ لڑسوں، تہاݙے ٻالیں دے حق واسطے، صحیح صحت دے سہولیات واسطے، تعلیمی سہولیات واسطے، بنیادی سہولیات واسطے انشاءاللہ اساں بغاوت دا علم چا تے پارلیمنٹ جو تہاݙے حق گھن کے آسوں۔ انشاءاللہ اوں توں بعد دین دے ثمرات تساں ݙیکھسو اور اودے تے رشک کریسو۔ وما علینا الا البلاغ۔